تلوانی من جورس بخیر تبیر نجوانی بابا جورس بخیر خیر شکر الله عرام کرنه میرن تلوانی الحمدلله خیر وانی بیر برف الله نیسان شکر نی تیرم مار نوانا تی تران خوان لیک بره جی باو کرم مار من یعنی کوئیتا یونیورسٹی خوانی کمی چا کوئیتا یونیورسٹی خوانی جیو نی تینا مار نبرف نا مار رانگی کنا داری خوانی جی با تو نه مار نه آنوالت کی نیود دادی رای کرے اس خوانی کی دادی ہاں تو خوانی نے سبنی کی دادی رای یہ باز جوانو خوانی نسی انا مار پورا د خلقت انگلش کی کا جوانو بہترین خوانی نسی روڑی کوئٹا باز جوانی جی با نی دا دادی دی کی صفت کی میں کھنا مارم بر مڑ کھوٹا دادی کا تو ہو جو مر انگلش کر دس دادی انگلش کر کی نا مارے خوائف سوال سوچ کی وا زیبا نا مارا خرام بس گٹو کروڑتا خواہ پیو تو داسا فون کتا ہلو شارجو مروز جیبا بر نڑ کمر غرائی ما کنے سوال بیٹے نو بر جلدی حل کتا یاز جانو کو شمپوی توار کا کنا مار دادی کی نمال و پارس کی تینا ماری بٹی ای سوال اس کی ہوتا کنا مار دادی مونٹی ان سوال اس کی اس تا بیٹ لیا تا مجھے سوال جوابات ہیں گا میری دادی نا مار پیشان یہ چکانی ماس کی تینا دا مارے خر کانا مونی دا سا سوال تا کنا مار دا سا اما نا مار صفتی دادی ای دا سوال سوچ کی ہوتا انگلیش اٹھ صفتی مار انگلیش اٹ گلاس انت پارا ماما گلاس انگلیش اٹ گلاس پارا یا نو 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 ناما دا دے کوچا خوانو کا اما نی پار گلاس انت پارا انگریزی ہے کی ٹون کا جواب دا دے پارا انگریزی ہاتھ سوچ کا وہ کھنا مارے پھر سوال اس تو کہ دا پا کے فٹ بال ہے پر انگریزی اٹ اما فٹ بال ہے انگریزی اٹ فٹ بال پر انا مار نی پا تا کہ فٹ بال ہے پر انگریزی اٹ دا سپا تا بابا جان فٹ بال میں کیو او کنا مار اس دا متن دا پین سوال اس دا آخری سوال ہے دا سا انگلیش اخبار موبائل ہے موبائل انگلیش موبائل پارا موبائل پارا کنا مار نی پارا تا کی موبائل انت پارا بابا جان موبائل انگلیش انت پارا شوف شوف کس کے کس کے خوانی گی تو پیسا مانی تو سوال تو پیسا بسنا کا کسٹ کنے واہ کنا مار واہ واہ کنا مار واہ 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 کنا مار